سلام كميتو علو زخبركم تخاتلتنا نلوم عرب قطري سترالو زيناوي من سنادقنا كنقربلكم ترالينا لنا كسافة أمان مقتالكم بخبز أقدم لديها تخلى مالامي فلما أرست زينا ሚኒስትር ጥዕና ንሕማም ቫይረስ ኮሮና ዝምልከት እዋናዊ ሓበሬታት ማለ 26 መጋቢት ኣውፅኡ ኣብ ዞባ ኣንሰባ ሕማም ኮሮና ቫይረስ ንምክልኻል ውህድ ዛዕሪ ይካየድ ኣሎ ሃገራዊ ማሕበረሰብ ኩሎም ኩናት ኤርትራ ንዋታዊ ደገፍ ረኺቡ ኣሜሪካ ብመጠን መልከፍቲ ቫይረስ ኮሮና ቀዳሚት ኮይና መራሒ ቀንዲ ተቃውሞ ሰልፊ ማሊ ምስ 11 መሳርሕቱ ከም ተሰወረ ተገሊጹ ሓይሊ ባሕሪ ኣሜሪካ ናብ ደሴት ታይዋን መርከብ ውግእ ልኢኹም لعلي فرق مليون سبات بملكافن هيوت لعلي عسان 4 شح بمغزافن أهجراو طعنا وسقات كوينو زلو حمام كورونا فيروس بزملكت مينستر طعنا أوانا وحابريتا ببقوانو كهب كأني لا كم أتصلتنا يزيد مال زوجو سيعبو كاربيو حابريتا كاب مينستر طعنا قلصر حموشته كلته كابتوم بعلت 23 مقابيت بآير عربية كاب دبي ناب إيرترا زقاتو قياشو حمام فيروس كورونا ترخيبوهم الله بس دما قصر نايتوم اب إيرترا بحمام فيروس كورونا استلغفو شدشته بس يحلهم كلهم دما زذل كنكن إنا تقبر لهم اب صبق كنتات يركبوا مزب استاساسر حمام فيروس كورونا نمو قصارن ملوء بملوء نمبتاخن حيالو اقدس السقمتات كوسرس ان يحلهم كم مغصلتو از الصعب توسين اللهم حاده كلن تكالات تمرتي كموال هتصانات كساب كوليجات كابلومي عربي 27 مقابيت كلتا شحن 10 تعاصينا اللوام كلتا اب كلن كتماتات اقلقلت هزباو موقع عزيز زهبا اوتوبسات منيباساتن تاكستاتن كابلومي عربي 27 مقابيت كلتا شحن 10 ساعة 6 نقهو اقلقلت دوابيلنا اللوام بناي صعنت مخاين سبات من ملاس بطبق استخلكلن بحق زقصعنيو سلسته بزيكا نفولي كنتاتن بفقاد زملكتو اكالن كاب زوبا ناب زوبا وي كاب كتما ناب كتما كمون كابن نابن كتمان قطرن اقلقلت زهبا اوتوبساتون بتماساسالي كاب لومي عربي 27 مقابيت كلتا شحن 10 ساعة 6 نقهو اقلقلت دوابيلن اللوام 4 أزم مرحزي كساب كالي حبريتا زوهاب كصنعيو 5 نزن أقدمز وصكالي ممرحتاتن بقبوء نمتقبار تكالات منقستي عبي إجام كوانتلوهم نفس وكف زيغا تعنان رحنتن نفسون سدرابيتن ناي محلا وحلافنت كمزلوو كجنزب يقبا 6 منستر تعنا أب مساون نمعبلتات حمام فيروس كورونا النات خطاتله توسخ حبريتان ممرحتاتن كم حلالف مخانو يحبر تعنان دحنثن لعلو خلو منستري تعنا إذا همزيلون كلو كما أكلنايتين حمام كورونا فيروس نمكل حال زوات زلو حبريتان ممرحتاتن جنفر منستر تعنا زوا عن سبع نقحات هزب زبرخت عرتات يكايدالو وكيل إيرينا يوسف إدريس زردالو واتساب أرسي مسمرم أبزوبا عن صباح حمام كورونا فيروس نمكلخال بألاينة جنفر مينستر طعنان وهجت حيالو أكلاتن تعرتات يكايد اللهم زاقيت نزي تقبرة أم برهن قحات هزب الزتا كورن فتاتن حافشاو مدلاواتن بمقمقام أدمعنتن مرققات بعصر 19 مقابيت أب كتماكرن أب استخايد ركب حلاف جنفر مينستر طعنا دكتور كسة برهان سلمون حمام فيروس كورونا بدرجة على موريدو بزعبا زلو سبعون قطباون هاسيا دحر مبرح أبتزوبا تغيرو بزعبا زلم دلوات مجلس هيبهم تساتفتي فيروس كورونا نمكلخال بزعبا زحجزون مسمرات مبهال نتفتات مكلخالن قدم مدلاواتن ابزوبا عن سبا كمي كم زمسل كمون زتحنصص مدبات نمعواتن زدلنا يبهر لوط ان ممصان زحجز ميلاتات ابزبلون كالوت نطبتات بعمقت زتيام نتزته كاب زمرح موياويان نيرينا ابزهبو مبرهي بزعبا كم حلالف زغبو حبريتان ميلاتات من محللافون كمون انت لا يبرحقن محجق زبله بوتاتاتن بعد معنت مسرح زحجز حسابات كم تأكبه قالي تام بزي أقاتي مدلو ناي كورونا فيروس أفلتو محباي نافلتو خطعبتو هن كادماني أب 3 درجات مقلنا انترنا زحا شيء حدا إتي بمجمريو كجبر زغبو غوسغوسات أب تهزبي قدم مرأيو ويتخستت
ከየጋጠመ ከሎ ዝግበጥ ማለት እዩ እቲ ካልኣይ ደረጃ ድማ ትክስተስ ምሰጋጠመ ክገብሮ ዝግብኦ ህዝቢ ድማ ኣሎ ማለት እዩ ሳልሳይ ደረጃ ድማ እቲ ናይ ሕውየት ግዜ ማለት የለን ተባሂሉ ተአውጁ ኣብ ዝተገብረሉ ግዜውን ዳግማይ ብከላ ወይ ድማ ዳግማይ ረክሲ ንኸየጋጥም ኣብ ዝተፈላለዩ ግዜ ጎስጓስ ክግበር ዝግብኦ እዩ ከምቲ ኣብ ካልኦት ሃገራት ዝተረኣየ ምድንጓያት ተፈጢሩ ናብ ፀገማት ከይተኣትወን ከሎ ህዝቢ ዘለዎ ኣፍልጦ ድሕሪኡ ትረኣያን ኣብ ግብሪ ድማ ከተግብሮ ዘለዎ ነገራት ንምፍላጥ ሕጂ እዋን እዩ ክትብል ትኽእል ኢኻ ምክንያቱ ገና ኣብ ኣፍሪቃ ኣዝዩ ገኒኑ ኣብ ዘይተረኣየሉ እዋናት ነዚ ሓበሬታ እዚ ኣብ ምዝርጋሕ ናብቲ ዞባ መፂኻ ኣገደስቲ ዝኾኑ ባእታታትን ክፍልታትን ሚኒስትርታትን ማሕበራትን ኣብ ዘለዎ ኣኼባ ጌርካ እቲ ሓበሬታ ናብ ታሕቲ ንኽወርድ ምግባር ኣነ እዋኑ ዝሓለወን ሕጂ ምትግባሩ ድማ ኣዝዩ ረብሓ ዘለዎን ኮይኑ ይስማዓኒ ብቐንዲ እቲ ቀንዲ መልእኽቲ እንታይ ክኸውን ኣለዎ ናብቲ ሓፋሽ ክቐርብ ዘለዎ ብኸመይ ኣገባብ ይኽወሃብ እቲ መስመር ናይ ምትእታው ናይ ምባሃል እንታይ ክኸውን ንብሎ እቲ ቻነል ወይ መስመር ንብሎ ድማ ብዝያዳ ክነፅር ዝኽኣልን ከምኡ ድማ እቲ ስርርዕ ናይ ሕብረተሰብ ናይ ሕብረተሰብ ብዝያዳ ክጥቃዕ ንዝኽእል ኣበይ ክረኽቦ ብናይ ኣገባብ ናይ መስመር ምባሃል ይኽረኽቦ ዝብል ተጠቃለለን ነዚ ኩሉ ዝዓለም እንተተኮረን ስለ ዝነበረ ንታሕቲ ወሪድካ ሓበሬታ ክዝርጋሕ ይበሃል ኢልካ ኣብካ መልእኻ ክትዛረበሉ ስራሕ ተሰሪሐ ዝብል ብወገን ኣብ ዝኽልተ መዓልቲ ዘለና ቅርፂ ፀጋ ናይቲ ሃገር ንክንትግብረሉ ንኽእል ኩነታት ብዛዕባ ዝሓድሽ እዋን ኮቪድ-19 ብዓለም ለኸ ለበዳ ተራእዩ ዘሎ ቅድመ ምድላውን ተጀሚሩ ዘሎ ምድላውን ምግባርሲ ዘጠራጥረና ነገር የለን ብዓቅምና ኣብ መወዳእታ ህዝቢ በብእዋኑ ኣብ ቀረብኡ ብዝርከቡ ሞያውያን ዝወሃብ ምኽርን ብማዕከናት ዜና ሃገርና ንዝወሃብ እዋናዊ ሓበሬታን ብግቡእ ክከታተልን ከተግብርን መዘኻኸሪ ቀሪቦም ለበዳ ሕማም ቫይረስ ኮሮና ኣብ ዝሓለፈ ወርሒ ታሕሳስ ኣብ ቻይናዊት ከተማ ውሃን ካብ ዝኽሰት ናብስታት 200 ሃገራትን ግዝኣታትን ብምልሓም ልዕሊ 485,000 ሰባት ክለክፍ እንከሎ ህይወት ልዕሊ 22,000 ሰባት ድማ ከም ዝቐዘፈ ፀብፀባት ይሕብሩ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ኣወፃእ ካብ ዝርከብ ጨናፍሩን ጉዱሳት ኤርትራውያንን ኣብ ዝተፈላለዩ እዋናት ገንዘባውን ንዋታውን ደገፍ ክረክብ ምጽንሑ ይፍለጥ ትማሊ ኣብ ጀርመንን ሽወደንን ካብ ዝርከብ ጨናፍሩ ዝረኸቦ ንዋታዊ ሓገዝ ድማ ኣካልናት እዩ ጋዜጠኛ ሳሙኤል ሃብተ ሚካኤልን ዘዳለዎ ዜናዊ ፀብጻብ ሙሴ ቦኽረጽን ካቀረበ እዩ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ኣብ ሽቱትጋርድ ጀርመንን ሽወደንን ካብ ዝርከብ ጨናፍሩ ንዝተፈላለዩ ኣገልግሎታት ዝውዕል ንብረት ብሓገዝ ረኺቦም እቲ ሓገዝ ጨንፈር ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ሽቱትጋርድ ዘበርክቶ ዋጋ 320,000 ዩሮ ካብ ሽወደን ድማ ዋጋ 300,000 ዩሮ ፍርናሻት ከብሕታት መራኹስ ዓራውቲ ዓረብያታት ናውቲ ሕክምናን ከምኡን ዘመናዊ ናውቲ ምውስዋስ ኣካላት ዘጠቓለለ እዩ ትማሊ 26 መጋቢት ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ምርኽኻብ ኣብ ወንበር ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ መምህር ገብረ ብርሃን እያሱ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ተረኺቡ ዘሎ ሓገዝ መቐፀልታ ናይቲ ማሕበር ካብ ጉዱሳት ኣካላት ክረኽቦ ዝጸንሐ ደገፍ ምዃኑ ጠቒሱ ኣብ ኣገልግሎት ስንኩላን ኩናት ልዑል ኣበርክቶ ከም ዝህልዎ ገሊጹ በብዓይነቱ ናውቲ ሕክምና ድዩ ናውቲ ክሽነ ከይተረፈ ናውቲ ክሽነ ነቲ ክሊኒክ ከይተረፈ ናውቲ ጽሕፈት ዝተፈላለዩ ንብረት ኮምፒውተራት ላፕቶፕ ብዙሕ እዮም ክሰዱልና ጸኒሖም ሕጂ ኣብ ዝቐረባ ግዜ ግን ሓደ ካብቲ ንጥዕና ናይ ስንኩላን ይኹን ንጥዕና ናይ ህዝቢ ኣዝዩ ኣገዳሲ ባዛ ኣካላዊ ምንቅስቃስ እዩ ነዚ ኣካላዊ ምንቅስቃስ መጀመርያ በቲ ማዕስከር ደንደን ዘሎ ጀሚርና ስለዚ እቲ ማዕስከር ደንደን ዘሎ በዛ ናይ ሽቱትጋርድ ተሰዲዱ ካብኡ ሓሊፉ ኣብ ጎጀ ረስን ከምኡ ተሰዲዱ ኣሎ እዚ ሕጂ መፂኡ ዘሎ ከዓ ጥዒምና ኣብ ከረንን ኣብ መንደፈራን እዩ ክትከል ንሓስቦ ዘለና ኣብ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ሓላፊ ክፍል ውዳበን ሓበሬታን ኣቶ መሐመድ ኑር እድሪስ ቦጎኑ ኤርትራውያን ዜጋታት ንስንኩላን ኩናት ዝገብርዎ ሓገዝ ሎበዋ ዘድልዮ ከም ዘይኮነ ድሕሪ ምሕባር ነቲ ኣበርክቶ ንዝገብሩ ምስጋና ኣቕሪቦም ከምዚ ዳመሰለ ሓገዛት ካብ ህዝብና ካብ ጉዱሳት ዜጋታት ካብቶም ኣብ ግዳም ዝነብሩ ኣባላት ማሕበር ናይ ብሓቂ ግዜኦም ሰዊኦም እቶም ግዜኦም ሰዊኦም ነዚ ሓገዝ እዚ ክእክቡ ዝተቃለሱ ነቶም ብንዋት ይኹን ብገንዘብ ይኹን በብግዚኡ ኣበርክቶ ዝገብሩ ናይ ብሓቂ እቲ ናቶም ኣበርክቶ ኣብ ስንኩል ዓቢ መስተርሆ ይትፈጥር ብደቂቃ ለዓለም ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ኣብ ዝሓለፈ እዋናት እውን
ካብ ጨናፍሩን ካልኦት ጉድሳት ኤርትራውያንን ገንዘባውን ንዋታውን ሓገዛት ከም ዝረኸበ ይፍለጥ። ኣብ ቡያን ዞባገል ዓሎ መስርሕ መምሃርን ምስትምሃርን ንምድራዕ ህዝቢ ዝወስዶ ዘሎ ተበግሶታት ኣብ ውፅኢት ተምሃሮ ዓባ ኣስተዋፅኦ ይገብር ከም ዘሎ ተሓቢሩ። ርእሰ መምህር መባእታን ማእከላይን ደረጃ ቤት ትምህርቲ ቡያ መምህር ኣደም መሓመድ ዑመር ነሪና ብዝሃቦ ሓበሬታ ኣብ ቀዳማይ ሰሚስተር ዝተመዝገበ ምሕላፍ ኣስታት 93 ሚእታዊት ተምሃሮ መርኣያ ናይቲ ዝምዝገብ ዘሎ ዕቤት ምዃኑ ሓቢሩ። ዝለዓለ ውፅኢት ንምምዝጋብ ብደረጃ ኮምን ቤት ትምህርትን ይስራሕ ከም ዘሎ ዝሓበረ መምህር ኣደም ኣብ ማእከላይ ደረጃ ዝረአ ዋሕዲ መምህራን ፍታሕ ክናደየሉ ኣዘኻኺሮም። ኣብ ዝሓለፈ ዓመት ብዝሃረ ምህበብላ ዝተሓወሶ ዝናብ ገለ ክፋል ናይታ ቤት ትምህርቲ እኳ እንተፈረሰ ገስጋስ ትምህርቲ ንኸይሰናኽል ብውህድ ፃዕሪ ህዝብን መምህራንን ግዝያዊ መፅለሊ ተሰሪሑ እቲ መደብ ይቕፅል ከም ዘሎ ጠቒሱ ድማ ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃርን ኣሉታዊ ፅልዋ ስለ ዘለዎ ቁልጡፍ ቆላሕታ ክወሃቦ ተላብዮም። መምህር ኣደም መሓመድ ዑመር መወዳእታ ተምሃሮ ካብ ዝተፈላለየ ከባቢታት ዝመፁ ስለ ዝኾኑ ፀገማት ከም ዘለዎም ብምጥቃስ ኣብ ትምህርቶም ብምድሃብ ተወዳደርቲ ንክኾኑ እታ ቤት ትምህርቲ ኣሕዳሪት ወይ ሓውሳ ኣሕዳሪት ክትከውን ዝምልከቶ ኣካል ክሓስበላ ፀዊዖም። ነበርትን ዞባ ጎልጅ ብሓፈሻ ተቐማጦ ሓውሲ ከተማ ጎልጅ ድማ ብፍላይ ሕፅረታት ኣብ ከባቢኦም ዝርከባ ኣብያተ ትምህርቲ ንምቅላል ዝወስድዎ ዘለዎ ኣበርክቶ ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ልዑል ኣስተዋፅኦ ይገብር ኣሎ። ምስ ተምሃሮን ኮሚቴ ወለዲ ናብ ዝተገብረ ርክብ ርእሰ መምህር ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ጀበል ሓምድ መምህር ረዘን ሓጎስ ኣብቲ ንዑስ ዞባ ብግዝያዊ መምሃር ዳሳት ዝምህራ ናይ መባእቲ ኣብያተ ትምህርቲ ከምኡውን ሕፅረት ክፍልታት ዘለዎን ናይ ማእከላይን ካልኣይን ደረጃታት ከም ዘለዋ ብምጥቃስ ነዚ ንምቅላል ብደረጃ ኮም ንዝውሰድ ዘሎ ተበግሶታት ሞጊሱ መምህር ረዘን ኣስዒቡ ተሳታፍነትን ብቕዓትን ደቂ ኣንስትዮ ኣብ ካልኣይ ደረጃ ኣተባባዕ ክንሱ ብሰንኪ መርዓን ካልእ ዘይብቑዕ ምኽንያታትን ምቁራፅ ይረአ ስለ ዘሎ ንምግፅኡ ተራ ኮሚቴ ወለዲ ክዓቢ ኣተሓሳሲቦም። ኮሚቴ ወለዲ ብወገኖም ነበርቲ ብሓፈሻ ወለዲ ድማ ብፍላይ ብምጉስጓስን ብምውዳብን ኣብ ኣብያተ ትምህርቲ ዝረኣዩ ፀገማት ንምቅላል ብዕቱብ ከም ዝሰርሑ ብምርግጋፅ ዋሕዲ መምሃሪ ክፍልታት ንምቅላል ዝሕግዝ 70,000 ናቕፋ ካብ ወለዲ ከም ተበርከተ ሓቢሮም። ነበርቲ ከተማ ናቕፋ ኩሉ ትሕዝቶኦም ኣዋዲዶም ኣብ ምስራሕን ምፅጋንን ዛላታት ከምኡውን ምግራብ ዘተኮረ ንጥፈታት የሰላስሉ ኣለዉ። ተወዲብካ ምስራሕ ዓወትን ረብሓን ከም ዘለዉ ዝሓበሩ ተሳተፍቲ ንኣበርክቶ ደቂ ኣንስትዮ ሞጊሶም ንሳቶም መወዳእታ ዘሰላስልዎ ዘለዉ ማእቶታዊ ንጥፈታት ብምሕያል ዘድሊ ውፅኢት ንምምዝጋብ ብዝሓየለ ውዳቤታት ከም ዝሰርሑ ኣረጋጊፆም። ክቡራት ተዓዘብትና ዝስዕብ ዜና ወፃኢ ድሕሪ ዝሓፃር መሰጋገሪት ሒዘልኩም ክምለሴ ምሳና ፅንሑ። መጠን መልከፍቲ ቫይረስ ኮሮና ኣሜሪካ ልዕሊ 86,000 ብምብፅሑ ንቻይና ሓሊፋ ቀዳማይ ደረጃ ከም ዝሓዘት ጥዕናዊ ፀብፃባት ኣፍሊጦም። ኣብቲ ሃገር ኣብ ውሽጢ ዝሓለፈ 12 ሰዓታት ጥራይ 157 በቲ ሕማም ከም ተለኽፉ እዚ ድማ ንናህር ናይቲ ምልባዕ ዘርኢ ምዃኑ ውድብ ጥዕና ዓለም ኣፍሊጡ። ኣብ ኣሜሪካ በቲ ሕማም ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ እውን 1300 በፂሑ ከም ዘሎ እቶም ፀብፃባት ብተወሳኺ ይጠቕሱ። ውድብ ጥዕና ዓለም ኣሜሪካ ቀንዲ ማእከል ናይቲ ሕማም ክትከውን ከም እትኽእል ቅድሚ ሳልስቲ ምጥንቃቑ ይዝከር። ብደረጃ ዓለም ብቫይረስ ኮሮና ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ ልዕሊ 24,000 ናይ ዝተለኽፉ ድማ ልዕሊ 530,000 በፂሑሎም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ክፍለ ሃገር ሚዙሪ ሕብራት መንግስታት ኣሜሪካ ብቫይረስ ኮሮና ዝተለኽፉ ዜጋታት ተዓቂቦም ክንክን ኣብ ልዕሊ ዝረኽብሉ ሆስፒታል መጥቃዕቲ ንምፍፃም ወጢኑ ምንባሩ ዝተገልፀ ዕጡቕ ምስ ኣባላት ፈደራላዊት ቤት ፅሕፈት ምርመራ ገበን ማለት FBI ብዝተገብረ ምልዋጥ ተኽሲ ከም ተቐትለ ማዕከናት ዜና ኣቃሊሐን። እቲ ወዲ 36 ዓመት ኣሜሪካዊ ዘቤታዊ ሽበራዊ መጥቃዕቲ ከካይዱ ይኽእሉ እዮም ተባሂሎም ፅኑዕ ምክትታል ካብ ዝግበረሎም ሕሉፍ ኣረኣእያ ዘለዎም ዜጋታት ምዃኑ ተገሊጹ። ብኻልእ ወገን ንለበዳቲ ቫይረስ ኣብ ምቁፅፃር ፅቡቅ ገስጋስ ከም ዘርኣየ ክገልጽ ዝፀንሐ መንግስቲ ቻይና ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ኣብ ሃገሩ ብውሕዱ 55 ሓድሽ መልከፍቲ ድሕሪ ምምዝጋቡ ዝኾነ ወፃእተኛ ዋላ እውን ናይ መንበሪ ቪዛ ዝተዋህቦ ናብ ቻይና ንኸይኣቱ ኣጊዱ። ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ቻይና ብ26 መጋቢት ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለፂ 54 ካብቲ ዝተመዝገበ ሓድሽ መልከፍቲ ናብቲ ሃገር ክበፅሑ ኣብ ዝኣተዉ ዜጋታት ካልኦት ሃገራት ድሕሪ ምኽሳቱ እቲ ስጉምቲ ከም ተወስደ ኣረዲኡሎም።
أمريكان بريزيدنت نيكولاس مادورون كالوت 4 لعلوت سمزي فنزويلا بنطفتات مسججار أتصفارس بمخصص عب تحت قيد النمو علوم زدقف حابريتان زغربة نا 55 مليون دولار عسب كتب مخانا أفريقيا بريزيدنت مادورون تم لعلوت سمزن مستقام تحيلتات كولومبيا بمتحببار كاب كل تميتك ساب كل 250 متريك تون كوكايين زعينته حدقين أتصفارس نبع العقان نخوردد كم الصوحية أمريكا تخصص زلام انتخونا جن مينستر قدات واتساب فنزويلا اتكسي مغطسل تانايتي أمريكا بلعلي منغست فنزويلا هاتا كايرو زتسان حتى متتواوشت قداتان مخانو بمتكاس نتيجو والله أب مجمرة كل تشهن 19 بعلو مراح مسجاجر منغست فنزويلا مخانو نزاوجه خوان غوايدو دقة فقط قلت زتسان حتى أمريكا بانتارو قبل بريزيدنت مادورو اتقبل طاقة كم زحيلته تتصاباتي تقصو من محدار بريزيدنت ترامب قبل علي منغست بريزيدنت مادورو تراجعامي إجارات كتنع كم زتسان أيرسعن مرحو عند تعاون سلف مالي بعسان حموشتن مقابيت مس 11 مسارحتو هاندبت بمسوارو ابتا معرب افريقاويت هاجر زصنحت اطتاو سقات مريسو كم زعرجه يقارح الله اتكستت مرحت تعاون مسلفي مستر سومايلا سيسه اب سيميناو شنخ كتما تيمبكتو اب زركب اطتاو افافنت زلو زوبا ني مرጫ ጎስጓስ اب زكايدلو زنبره اواني سيعيبوم بزي دما اتلعلواي بعل سلطانن مسارحتون بعطقات وغنات تچويم كونو كم زخلو ግምታት አለው ሰራዊት መንግስት ማልን ابታ هاجر عسكري زلو عقب سلام سراويت حبرات هاجراتن دهاي سومايلا سيسن مسارحتون المركب متحببارم كحيلو تصاوعيت قريب الله اب كلتا شحن 13 كمون اب كلتا شحن 18 اب زتخايده بريزيدنتاو مرጫ مال تساتيفو زيتعاوته سومايلا سيسه اب زقربا معلتات ككايت توطينو اب زلو مرጫ نمستافون صعو غسكاس ككايت كم زصنحيو زحبر حيل بحر أمريكا بعسان حموشن مقابيت نابدسي تايوان مركب وقع كمز الأخه مع كنازينا أكاليحين علامات والتهدراو تلقو أكالنيت أمريكا أبتخبابة خطة زتسانحت من قصاص مخانو زحبرو سمزم من محدار بريزيدنت دونالد ترامب نتشاينا كونين خالوت هاجرات بقالوتا كم زي تسألو قليتهم تشاينا بزعبات قداي زاقيت زخونه مجلس كونتا زيوطت بترخ تقاومو كم تخل جناي امت نتتلخ زدغفه مينستر مكلخال دسي تايوان بوغنو مس استراتيجيكاوت عفافنت نيت خبابي اقداس كم زخونه تغليصلو ابت كبابي كوللا كتكايد مسل كم زلوا اتمغت امريكا ناب مايات دسي تايوان مركب وق كتلخ ناي فلما كم زيكونه تصصبات يتقسم دسي تايوان اكل جزاتا مخانه اتغلص تشاينا امريكا بوليس حانت تشاينا كتخبرا كتصوع صنيحه امريكا ابت خباب برو وتحدراو من قصاص من دبلوماسياو زمدنا كلتين هاجرات بقالوتا يصلوا كم زلو تنتنتي يحبرون منغست تشاد شبراو متقعتات من مكتا تعفاف مخانو ابز تقصو كبابيتات حجرو توسخ سراوت كم زوافر افليطو اتسقمتي شبراوان عطقات بوكو حرام بعسران سلستن مقابيت ابزوبا بوما بزكايرو متقعتي اسات 100 وتحدرات تهاجر دحر مقتالوم يزوسد زلوم إذا معرباو كبابيتات تشار توافيرو زلو سراويت أنصر شبراوين بحافشة بوكو حرام دما بفلاي نزكاير سرحيتات كحيلو مخاني يزقل زلو شبراو جوجلا بوكو حرام كابز حلف أوارح جميرو أب كبابك ألا تشار تداغامي متقعت خكايت كم زتنحيو زتقاس تشبراو جوجلا كاب كل تشحين شعتن أبزوبا معرب أفريقيا بحافشة نيجيريا دما بفلاي بزكايرو متقعتات بوحدو 36 شح سبات كم تقتلون أسات كل 1 مليون كم تمزاولون تصابات ودب حبرات حجرات يحبرون هاجرات تزوبا نتشبراو جوجلا نمدمساس كاب كل تشحن 15 زكايدو زلوا حبراوي وتهدراو سرحيتات زاقيت زتقاس وصيت اي ترخبون بزيكازي بفرنسا زمرح عقب سلام سراويت حبرات هاجرات ابتزوبا زكايدو زلوا انصر شبراوين زقنعه تماساسالي وتهدراو سرحيتات ادمع كم زيكونه لاي قربات عزبتي يتقصون أب سيميناوي مبرق أستراليا زركب بجريت بارير ريف زفلت بعنبابات بحر زواكبه مأكل هيوتاو بزوحنت بسنك كلمة ولوت يسفح كفالو تحاسيو كم زلو تحبيرو بسنك زتريوزي عبد سيماياوي أكل زركب عنبابات بحري كم زنقطن كم عقاب زتكملو بزوحات عصاصات كم زموتون أم كتثال تماياوي أكل زنطفو تمرامرتي أرد يوم أبز حالفة ورحلكاتيت أب سلماوي كأنس زتخستل علمقات تحت بحري كأندت أنكنايت أنوات كم زخواني يزتكسلو كل التسيس سو أبت مايا وأكل كابز ركبوا عنبابات بحرن كالوتي وتويانن كدمي 4 عامتات بزتخصص تماسسال بحريا وحدقا كبيد قدات كم زوردهم يذكر قبل عليك لتشحن 300 كيلومتر زتزرجحه جريت بارير ريف قبل مزقب على ما ورشاد السفره كاب كاندي مأكلات بحرياوي بزحنة عالمنا ايوم
كبرات عزبتنا نلوم أدريس ترالوي حافشاوي زيناوي مسنادونا أبسازيمنا